زائیفہ شار والا۔ کہ نے گل بی بی بھاز خوش اسکہ، ہاں؟ اڑے نی مروسن نا شار والا ارائی۔ ای اٹ ثنا، جمال نا سنگت۔ گڑا ای امر کیو؟ نا حسن نا غرور ءِ پرختوٹ، کنا پن جمال۔ لیکن نرانو دا زائیفہ نا دو آن نرانوس یا پین چکر اسے؟ اے جی درے۔ جناک رنداٹ کنا تمانو جناک۔ نی نہ شار ءِ خنانس، نہ شار والا تے خنانس۔ او بندغ ءِ ہندن قوضہ کیرہ دنکہ باوہ ءِ نا ڈین قوضہ کرے اونا عشق ٹی، نے ہم گیرام کرے، کنے ہم گیرام کرے، پیرو ہم، بلکہ مچ آ شار والا تے گیرام کرے۔ ولے آئی نی ہم تو۔ ہاں، پا، پا، پا داسہ نا مطلب انتے؟ باوہ نا مگہ ای مڑاٹ کشاٹ تہ؟ ثنا۔ جی۔ دا نظام ءِ۔ شو روم نا کاریم کیک اور ٹھیکیداری ہم کیک۔ اور نظام دا ثنا ءِ، احسان صاحب نا مسڑ۔ ہرا دے اس مریک تے فارن ہم بسنے۔ تول، تول، تول۔ بھاز جوان، بھاز جوان۔ واپس تو ہنپیرے؟ ہورن اگر داڑے ننا است لگا تو گڑا شاید ہنپر۔ درو، انت مسنے درو؟ او درو پیرو بے وس ءِ، تینا پچ آتے بڑ تسس، تینا پتن کے بڑ تسس، او ہرفیکہ تو تماکہ۔ او تینٹ بس پچ آتے اور گڑاتے ہرفے، ای تو ایدے منت کتوٹ۔ پین وخت اس اگر پیرو ءِ کاریم کرفیس تو نا و کنا سنگتی ختم۔ گل بی بی، کس اس ننا رند اٹی ءِ۔ دے مروئے ننا رند اٹ۔ کس اس تو ارے۔ ننا ای کہ چخ خلیوہ ہُریوہ، خننگپک۔ او سکینہ، دا خلق والا تا مجال ءِ کہ گل بی بی نا رند ءِ کے؟ خلق والا تا مجال اف، ولے جن آتون تو مجال ارے نا۔ جن اس مروئے۔ اللہ امان ایتے۔ او سکینہ، نی امرو ہیت کننگ اٹوس؟ نا وہم مرو، کس اس ہم اف کان۔ کان۔ دا شیطانی تینا الے۔ اور ہرادے کنا میٹر گمائنگا نا، دا شار آن پتنک آک تینا ہرفک۔ مٹھل ءِ تی پوہ کریٹ، داسہ نا وار ءِ۔ او دا خیال ءِ تینا ذہن آن کشہ، شیر خان والا ڈغار تا۔ داسکان ای دنا ڈغار ءِ قبضہ کرینٹ۔ السلام علیکم زیبا انگا استاد۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ اینو بھاز خوش خننگ ٹی اس۔ اڑے او۔ جی۔ ایتے خلق ئنا حوال ءِ، گڑاس قصہ مصہ اس ارے افک؟ قصہ چپی ءِ استاد۔ اڑے ہرا قصہ چپی ءِ؟ قصہ دن چپی ءِ کہ کنا مرید آتیان معلوم مننگ ٹی ءِ کہ دا ہیت آک پین ڈولو۔ اڑے ہیت ءِ تینا ہنداڑے تورس۔ بند کر با ءِ تینا۔ اڑے نی کنے دا پا، چپ چل، نی وا ہرا وخت آ نے کہ ارے مرید ءِ تخنگ ءِ شروع کریس؟ سائیں، اگہ ای مرید تختوٹہ تو نا انت خیال ءِ دا چپی انگا کاریک نا مسرہ؟ ہر ہیت نا جاگہ غا سر مریک۔ اور دروغ نا پیش گوئی نا پورا متوکہ۔ اگہ نی پاسہ تو مرید آتے فارغ کیو۔ اڑے نہ یار، کمال کیسہ۔ اڑے ای تو نے تو مسخرہ کریٹک۔ یار نی انتے دنو ہیت کیسہ؟ اڑے مرید۔ ہاں استاد۔ نی کنے آن چار قدم دنو مستی پیش تماسہ۔ سائیں، قصہ دادے کہ گل بی بی نا ایلم خلق ٹی ءُ۔ ہو۔ اور او شار آ اسل ہننگ ٹی افس۔ پدا پدا پیر جان دا پاننگ ٹی ءِ، لمہ ءِ تنگ کننگ ٹی ءِ کہ ای شار آ کاوہ تینا باوہ ءِ پتنگ کے۔ پتنگ کے یا پٹنگ کے؟ پتنگ کے۔ ہاں، شاباش۔ اڑے انت پاننگ ٹی اسک؟ راست پاننگ ٹی۔ اڑے دا تعویذ ءِ پیرو تو کنتنے۔ ہاں، ای تو بھاز سختو تعویذ اس لکھاسٹ۔ ہاں، ای پاریٹ کہ گل بی بی نا ایلم امبار ہندا شربت آتے کنور اور شیر خان امبار شار آ ہنور، ولدا بفرور۔ اڑے اگہ ہیت دادے، گڑا گل بی بی انتئے داڑے بتو؟ با مائی گل بی بی اللہ تینے۔ کنے تو اللہ ایسک، ولے کنے ہندن لگیک کہ کنا دوتیان اللہ نمے ہرفک۔ اللہ مانے تے۔ انت پاننگ ٹی اس، انت کہ بددعا تننگ ٹی اس ننے؟ نہ، گڑا نی امرو تعویذ اس تسوس کہ بجائے سکندر و حیات نا پیرو تیار ءِ شار آ ہننگ کہ اسل چوٹ آتے ہم تفینے۔ کنے دا پا کہ شربت آتے پیرو تو کنتنے؟ شربت آتے او امر کنیک؟ ای شربت آتے تینا دوتے اٹ جوڑ کریٹ، تعویذ ءِ سلاٹ، تیار کریٹ، تخاٹ تا، ولدا چنکو ہیت اس استا کنا بس، ای پاریٹ کاو سکینہ تو سلاہ کیو۔ ای ہناٹ ولدا کہ بسٹ شربت آک تو ہندن آن ہندن تخوک اسرہ۔ مننگ کیک کہ شربت آتے پیرو کنوئے۔ نہ، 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 دا اسل مننگ کپک۔ پیرو تو اراٹی الوکہ، گڑا شربت آتے امر کنیک؟ دا امرو ہیت کیسہ؟ سائیں دنکہ پین تعویذ اسے تتا۔ نم دن کبو، پگہ ببو، ای نمے پین تعویذ اسے ایتیوہ، انشاءاللہ کہ ارے نا، کاریم کل مریرہ۔ انشاءاللہ۔ بس سکینہ۔ پگہ ہم مر افک۔ پگہ برینہ۔ کان گل بی بی۔ ہاؤ۔ کنا ہیت ءِ جوان جوان بنس۔ پگہ تو نن برینہ، ولے جوان حساب کتاب ءِ خلیس ہرسک۔ نہ تو کنے جوان چاسہ، کنا پن گل بی بی ءِ۔ How. How. ای دانا سنگت اٹ سکینہ۔ سائیں، کنا ہیت راست مس۔ ہو، بالکل نا ہیت راست مس۔ اڑے نی دن کرک۔ ہاں، حکم۔ نی ایلو خلق ٹی ارا مسہ مرید تینا جوڑ کرک، تاکہ دا ننا کاریم پین مزید وسیع مرے۔ انشاءاللہ۔ ایو خیرات، خیرات کیو نے تینکہ چوٹ آتے کش۔ انت مس؟ چوٹ آتے کش۔ نالائق۔ نام موچی۔ بھائی بند کر گڑے، انت مس نے ہیت اسے نو باقی۔ سائیں، نی دا پا کنا آئی تاتی سکینہ انت کہ بسسر؟ جواب ایتے۔ اڑے اسہ وارے نی کنے دا پا کہ منہ دے مست ہمو شربت آتے جوڑ کریسر اوتے دے کنگ۔ سائیں، پاوہ نے آئی تو پاپیسہ۔ ہاں، ہاں۔ ہو۔ ہو۔ ای کرے، ہناسٹ چدا گوازی کننگ کہ۔ ٹھک۔ چدا۔ ہو۔ دم درنگا اسٹ ہندن سائیں، اراٹی کہ پیہاٹ دن اراٹ شربت آک تخوکو۔ ولدا دانگ اراٹ، اینگ اراٹ، آئی ءِ خنتوت، غڑف تے بیٹ تا۔ خیر آک نا بس۔ انت پاننگ ٹی اس؟ صحیح پاوہ۔ شربت آتے نی کنگس؟ ہاؤ۔ اڑے اللہ پاڑے نے بٹا داسا۔ نی تو ہر گڑا ءِ کننگ ٹی اسک۔ انتئے دنو غلطی کننگ ٹی اسک؟ انت مس سائیں؟ داڑے ہیت تو کرک۔ داڑے انت کہ بسنس؟ داڑے ہندا خاطر آ بسٹک، آئی و تاتی سکینہ پیش تمار، ای رند ٹی تا آستے آستے بسٹ، ہنداڑے سر مسٹ، داسہ نمے آن ہرفوہ، او ہڑتوماک انت کہ بسسر۔ اونا برام کہ تعویذ ہلنگ کہ۔ راست پاریٹ۔ راست پاریس۔ سائیں، ولے دا پا کنا برام حسینہ تو مریک؟ ننے نا برام حسینہ تون و زلی تو ہم مریک۔ آخا سائیں، زلی تو گنوک اسے۔ اڑے بس، اڑے نی ہرا سال اٹی؟ خان نیک امر کہ ای پاریٹ نے ہندن کر۔ ای گڑا کاو۔ آ، تول داڑے دریل تہ تینے۔ خیال کیس، خیال کیس، دا کسی تن پاو نے، دان، دان۔ لمہ ءِ تینا پاپیس کہ نی دانگ بسنس۔ امر راست، امر راست پاریٹ تہ۔ راست پاریس چڑیا، دا خالی مخنگ آن پر ءِ۔ ہلائے دانا رغس کشکنگانے چڑا۔ پین تو خیر۔ اللہ نا احسان ءِ نی سناف۔ اڑے واہ یار، اسہ ہیت اس پاو نے۔ حکم کر۔ یار، کنے کہ ارے نامریدی ءِ کروئی ءِ۔ یقین کیسہ نی تو کنے آن مونی مستی پیش تماسہ۔ آخر شاگرد نا اٹ۔ ہو، بالکل صحیح پاننگ اٹی اسک۔ شاگرد تو مرے گڑا دنو مرے۔ او۔ او۔ جمال، چا تے انتنسک؟ چلو، ای نے ایتو۔ او، thank you. Thank you. اچھا ثنا، نی خلق ئنا بارو اٹ انت سوچ کریس؟ خلق ئنا بارے ٹی امر کہ نا مرضی، ای تو ہر وخت فارغ اٹک۔ اچھا، گڑا بروکا یک شنبے انت خیال ءِ؟ مردہ بدستے زندہ۔ اور دا ہیت آ تینا سلس؟ ای تو تینا ہر ہیت آ سلوک اٹک۔ ٹھیک ہے گڑا، بروکا یک شنبے۔ ڈن؟ ڈن۔ اوہو، ای بھاز لیٹ مننگ it ثنا۔ یعنی کاریم اس ارے؟ بس فی الحال کاریم اس ارے۔ ولدا ہیت کینہ۔ اوکے؟ چلو، صحیح ہے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ Thank you sir. مہربانی۔ بنبو۔ سر، اسہ مہربانی اس کا سر۔ ای دا شیر خان نا دو آن بھاز پریشان مسنٹ۔ او انت مس؟ سر، نہ بننگ نا ٹائم اس ارے، نہ ہننگ نا ٹائم اس ارے۔ چڑہ ارغ ءِ، چاہ ءِ، پستہ ءِ، بادام ءِ، یار انت پورا کیوہ سر۔ سر، انتئے دن پن شیر خان ءِ واپس خلق آ راہی کین؟ ویگن اسٹ سوار کینہ سر، سر مریکک۔ او بفک۔ جی سر۔ جی سر۔ شیر خان مسکینو بندغ اسے۔ جی سر۔ ارائی نا تینا دو آن تنک مس۔ جی سر۔ خلق ءِ شار آ بس۔ جی سر۔ نو واپس اودے دوزخ اٹ راہی کیرے۔ سر، اوڑے چناک تا، خلق تا، ایڑ تا، ایلم تا ارے۔ دا ہیت ئنا داسکان نے معلوم اف۔ جی سر۔ دا خاطران کہ نی برام کتنس۔ جی سر۔ ہرا ٹائم نی برام کریس۔ جی سر۔ شیر خان نا زائیفہ غان بارو زوراکو نیاڑی اس نے ملا۔ جی سر۔ دے ٹی ہم بچانے استار یاد ایتو۔ سر، دے ٹی ہم استارک خننگرہ سر۔ دا وخت کہ برام کریس، ولدا معلوم مرو نے کہ استار ارے دے ئنے اخہ۔ جی سر۔ دا ہیت ءِ نم شیر خان آن ہریبو۔ جی سر۔ اول دا نی دن کرک۔ جی سر۔ اخبار ٹی اسہ اشتہار اس ایتے۔ جی سر۔ اوٹی لکھے کہ شیر خان پنی ءُ بندغ اس 20 سال مست شار الاسس خلق آ بسوسس۔ جی جی۔ ہر کس ءِ دانا بارٹ معلوم مرے، ننے تھانہ غا اطلاع کبو۔ نہ سر، دا تھانہ نا نمبر ءِ اگر نن اشتہار اٹ تسن تو کس اس بروئے خلق آن یا؟ خان آباد، ہمے ٹائم نم خلق آ ہنارے، خلق اٹی کس ءِ خنارے اخبار، کس اخبار خواناکہ؟ نہ سر، اوڑے تو ریڈیو ہم الوکہ۔ گڑا؟ خیر سر، ای دن کیوہ، اینو نا اینو انشاءاللہ اشتہار ایتیوہ اخبار اٹ۔ تو سر داسہ ننے اجازت؟ کابو، کنے ہم نم تو بروئی کاریم اس ارے۔ ٹھیک ہے سر، کابو، کابو سر۔ دروازہ ہے۔ بس سر۔ بس قربان۔ رابعہ، کنا مسڑ، داسہ ہم نی مچے مچے چنکو پچ اس ہرف، کشیدہ ہیل کرک۔ ہنوا چپل ءِ ہرفک، پشی اس برو اراٹی ننا جاگہ کرو، کشہ بے مرادے۔ ہرف چپل ءِ۔ ہن خل تہ کشہ تہ۔ ہنداڑے جاگہ کرو بے مراد۔ پشی اف؟ داسہ پشی نا توار اسکہ، نی امر پشی ءِ خنپیسہ نی سالہ؟ دا انت؟ پشی اوڑے افک، پیرو خاچوک ءِ۔ اگہ پیرو ارے تو پشی ہرادے؟ مسڑ، پیرو ہرا وخت آ بسک؟ آئی، کنے انت خبر ءِ، ای خاچوک اسٹ۔ نہ رابعہ۔ کسہ اس تو ارے ننا اراٹی۔ ہمیس دے ای و تاتہ نا سکینہ پیر صاحب ءِ ہننگ ٹی اسنہ تو کنے ہندن لگاکہ کہ ننا رند ءِ کس اس ہلکنے، ولے ہرا وخت آ کہ ای چک ءِ ہڑساٹہ تو کس ءِ خنتوٹہ۔ او ولدا داسہ ہناٹ پشی نا توار ارے، پشی اف، پیرو کنا مون آ ہنا پیش تما، پیرو ہرا وخت آ بسنے خاچانے، پہہ مفرہ۔ ہمے کہ باوہ نا ارا الانے نرانے نہ، گڑا نہ گڑاس مننگ ٹی ءِ۔ ہر ای نمے پاننگ ٹی it, خیال کیرے، پگہ دا پاپیرے کہ ای نمے پاتوٹ۔ حیات ایلم۔ جی ایلم سکندر۔ دا مخلوق تو ننے آن ہم ارا گام مونی ہننگ ءُ۔ ارا گام یا چار گام؟ او مٹھل خان، نی دا پا کہ جانداد ننا سالم نا ہرا ہرا ڈغار آتے قوضہ کننگ نا سوچنگ ءِ۔ شاباش ءِ نے، پورا نن قصہ مس۔ سہب اتون ہرفک کہ زلیخا نیاڑی اس ئس یا نرینہ اس۔ او اللہ نا بندہ، شیر خان نا اٹ جاگہ ڈغاکو۔ اسہ جاگہ۔ او اٹ ایکڑ ءُ؟ ایکڑ آتا تو سما اف، ولے حد بندی نا سما ءِ۔ حد بندی آتا نظر تخبو۔ ٹھیک ءِ، دا خیال کیرے کنا کس ءِ پاپیرے۔ او ایلم نا پن ءِ کس ہلپک، نن چان جانداد چائے۔ گڑا کنے موکل ءِ؟ نے اجازت ءِ۔ ہر کنا کس ءِ پاپیرے۔ نی بے فکر مر۔ جوان۔ جوان۔ ایلم دا ہیت راست ءِ۔ نی داسہ بے فکر مر۔ ای جانداد آن ہرفیوہ کہ دا ہیت راست ءِ یا آخا۔ او ایلم دا تینے مسلمان پارہ، ولدا پارہ کہ ننا پن ءِ ملپیرے۔ ای نے پاریٹ نا، داسہ ای چا و کنا کاریم چائے۔ او ایلم نا ہیت راست ءِ۔ خیر، سوچنہ کسر اس کشنہ۔ ارے واہ، ماماک بھاری ترقی کرینو۔ دا ڈرامہ تے تو داخہ پیسہ راکا مس۔ خبر ءِ دا کل آئی آن ہلکنو۔ کل پیسہ غاک آئی تسنے تا۔ انت اسے کہ بسونس؟ تعویذ ءِ پٹوئی ءِ۔ دم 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 دم۔